بىلىمخۇمار ۋە ئۇنىڭ ئەسەرلىرىدە ئەكس ئەتكەن روھ. ئاپتورى شەمەر. ئەدەبىي تەنقىدچىلىكتە بىر قىسىم ئەدەبىي تەنقىدچىلەر ئەسەرگە باھا بەرگەندە، ئەسەر بىلەن مۇئەللىپنى ئايرىۋېتىش كېرەك دەپ قارايدۇ. ئۇلار ئەسەر يازغۇچىنىڭ قولىدىن چىقىپ بولغاندىن كېيىن، كىتابخاننىڭ قولىغا ئۆتۈپ كېتىپ، يازغۇچىغا تەۋە بولماي قالىدۇ. بىز ئەسەرگە باھا بەرگەندە، يازغۇچىنى قايرىپ قويۇشىمىز، يازغۇچىنىڭ شەخسىي تۇرمۇشىنى ۋە ئەدەپ-ئەخلاقىنى ئەسەرگە باھا بېرىشكە ئۆلچەم قىلىۋالماسلىقىمىز كېرەك، دەيدۇ. مەن بۇ كۆز قاراشقا قوشۇلۇپ كەتمەيمەن. يازغۇچىنىڭ قانداق بولۇشى ئۇنىڭ يازغان ئەسىرىنىڭ قانداق چىقىشى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. يازغۇچىنىڭ شەخسىي كۆز قارىشى، ئەدەپ-ئەخلاقى، ئىچكى-تاشقى دۇنياسى ئۇنىڭ ئەسىرىدە چوقۇم ئىپادىلىنىدۇ. ھەق ئۈستىدە كۆيۈپ يانغان يازغۇچىدىن ھەقىقەت جۇلالىنىپ تۇرغان ئەسەر ۋۇجۇدقا كېلىدۇ. مۇھەببەت ئوتىدا كۆيۈۋاتقان يازغۇچى مۇھەببەتنى تەسۋىرلىيەلەيدۇ. تارىختىمۇ نۇرغۇن شائىرلار مۇھەببەت ئۈچۈن جان بەرگەن. شۇنداقلا ئۆز ئەسەرلىرىدە مۇھەببەتنى تەسۋىرلىگەن. ھەقىقەت ئۈچۈن قەلەم بىلەن قورالنى تەڭ قولىغا ئالغان يازغۇچىلارمۇ نۇرغۇن. بىر يازغۇچى ئۆز قەلىمىدە ئىپادىلىگەن نەرسىلەرنى ئالدى بىلەن ئۆز ۋۇجۇدىدا مۇجەسسەملىگەن بولىدۇ ھەمدە ئۇنى پۈتۈن دۇنياغا مۇجەسسەملىمەكچى بولىدۇ. زامانىمىزدىكى نۇرغۇن يازغۇچىلار مۇشۇ مەقسەت يولىدا جان پىدالىق بىلەن تەر تۆكۈپ، ئۆز قەلىمى ئارقىلىق نادىر ئەسەرلەرنى ۋۇجۇدقا چىقارماقتا. ئۆز قەلىمى بىلەن خەلقىگە روھىي ئوزۇق ئاتا قىلماقتا. بىلىمخۇمار دەل ئاشۇ مەقسەت ئۈچۈن قولىغا قەلەم ئالغان كىشىلىرىمىزنىڭ بىرى. ئۇ ئۆز تەشەببۇسىنى ئالدى بىلەن ئۆز ئەمەلىيىتىدە ئىسپاتلىدى ۋە ئۇنى قەلىمى ئارقىلىق ئىپادىلىدى. توردا ئەسەر يېزىپ ئېلان قىلىش تولىمۇ مۇرەككەپ، جاپالىق بىر جەريان. بۇ سىزدىن غايەت زور چىدامچانلىق، سەبرى-تاقەت، يىراقنى كۆرەرلىك، يېتەرلىك ساغلام بولغان روھىي پسىخىكا تەلەپ قىلىدۇ. بۇ يەردە كىتابخانلارنىڭ مۇئەييەنلەشتۈرۈشىگە ئېرىشىش تولىمۇ مۈشكۈل. تورنىڭ ئۆزىگە تۇشلۇق كەمچىلىكىمۇ، ئەۋزەللىكىمۇ بار. بۇ يەردە سىزنىڭ كېچە-كېچىلەپ ئولتۇرۇپ، جاپا تارتىپ يازغان ئاشۇ ئەسىرىڭىز ئۈچۈن ھېچكىم بىر پۇڭ ھەق بەرمەيدۇ. بۇ يەردىكىلەر سىزنى بىر كۈندىلا كۆككە كۆتۈرسە، بىر كۈندىلا سىزنى تىللاپ، يەر بىلەن يەكسان قىلىۋېتەلەيدۇ. بۇ يەردە سىزنىڭ مول بولغان بىلىمىڭىز ۋە قەلەم كۈچىڭىز بولغان بىلەن، كىتابخاننى چۈشىنىدىغان تەپەككۇر، ئاكتىپ كەيپىيات، مەسئۇلىيەت ئېڭى بولمىسا، ئاسانلا شاللىنىپ كېتىسىز. شۇڭا نۇرغۇن قەلەم ساھىبلىرى بۇ يەرگە قىزغىنلىق بىلەن قەدەم تەشرەپ قىلىپ، كەينىدىنلا بۇ يەردىن گەپ ئىشىتىپ ھەم بىر مۇنچە قورساق كۆپىگە تېپىۋېلىپ، يامانلاپ چىقىپ كېتىدۇ. ئەلۋەتتە، بۇ يەردە ئىنتايىن بىلىملىك، ياخشى نىيەتلىك، ئەخلاقلىق كىشىلەرمۇ بار. ئۇلار سىزگە ئىلمىي بولغان ئىنكاسلارنى، پىكىرلەرنى بېرىپ، سىزگە زور مەدەت، ئىلھام ئاتا قىلىدۇ. ئەمما يەنە مەدەنىيەت سەۋىيەسى تۆۋەن، كۆپ ئوقۇمىغان كىشىلەرمۇ بار. ئۇلار بەزىدە بىر تەرەپلىمە بولغان قاراشلارنى ئوتتۇرىغا قويىدۇ، ھەتتا بەزىدە زىتىغا تېگىدىغان گەپ-سۆزلەرنىمۇ قىلىپ سالىدۇ. چۈنكى بۇ يەردە سۆزلىگۈچىنىڭ كىملىكىنى بىلگىلى بولمايدۇ. بۇ خىل تەرەپتىن ياخشى يولدا پايدىلانغانلارمۇ، يامان تەرەپتىن پايدىلانغانلارمۇ بار. ئەمما قانداقلا بولمىسۇن، مەن ئومۇمىي جەھەتتىن ئالغاندا، ھازىر ئۇيغۇر تورچىلىقىنى خېلى ياخشى سەۋىيەدە دەپ قارايمەن. چۈنكى ئۇ بىزگە نەشر ئەپكارلىرىمىز قىلىپ بولالمىغان ھەم قىلالمايدىغان نۇرغۇن ئىشلارنى قىلىپ بەردى. ياش تالانت ئىگىلىرى ئۈچۈن ئۆزىنى چېنىقتۇرىدىغان ۋە يېتىلدۈرىدىغان كۆپ سەھنە ھازىرلاپ بەردى. شۇڭا نۇرغۇن مۇنەۋۋەر قەلەم ساھىبلىرىنى مەيدانغا كەلتۈرۈپ بەردى ھەم كەلتۈرۈۋاتىدۇ. بىلىمخۇمار دەل ئاشۇلارنىڭ بىرى. زىددىيەتسىز تەرەققىيات مەيدانغا كەلمەيدۇ. بىر ناتوغرا پىكىر توغرا پىكىرنىڭ مەيدانغا كېلىشىگە سەۋەب بولىدۇ. بىلىمخۇمار ئەسەر يېزىش جەريانىدا دەل مۇشۇنداق ھەر بىر پىكىرنى ئانالىز قىلدى. ئۆزىگە چۈشكەن مەدھىيە ۋە تەنقىدنى ئوخشاشلا قوبۇل قىلدى. ئۆزىنى تەنقىد قىلغانلارنىمۇ، تەنقىد قىلمىغانلارنىمۇ ئوخشاشلا ياخشى كۆردى. ئۇ ئۆزى ھەققىدە، ئۆزىنىڭ يازغانلىرى ۋە يازماقچى بولغانلىرى ھەققىدە داۋاملىق ئويلاندى. ئۇ ئۆزى ئىشەنگەن ۋە سۆيگەن ئاشۇ غايە ئۈچۈن توختىماي ئىزدەندى. بىلىمخۇمارنىڭ پۈتكۈل ئەسەرلىرىگە تەپسىلىي باھا بېرىشكە ۋاقىت ۋە سەھىپە ئازلىق قىلىدۇ. مەن تۆۋەندە بىلىمخۇمارنىڭ كەڭ ئوقۇرمەنلەر بىلەن ئۇچراشقان ئەسەرلىرىگە ئاساسەن، ئۆزۈمگە تەسىر قىلغان تەرەپلەر ھەققىدە بايانلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتمەكچىمەن. بىرىنچى، توغرا ئەقىدە. ئۆز خەلقىنىڭ نېمىگە ئېھتىياجلىق ئىكەنلىكىنى، نېمىنى تەلەپ قىلىۋاتقانلىقىنىمۇ چۈشىنىشمۇ يازغۇچىدىن غايەت زور ساپا تەلەپ قىلىدۇ. دۇنيادا بىلىملىك، ئۇلۇغ كىشىلەر نۇرغۇن. ئەمما ئۇلارنىڭ ئىچىدە ھەقىقىي توغرا ئېتىقادلىق، پەزىلەتلىكلىرى ناھايىتى ئاز. بىلىمخۇمار، بىلىم ئېلىش ۋە نەتىجە قازىنىش بىلەن ئۆز خەلقى، ۋەتىنى ئۇنىڭغا بەرگەن بۈيۈك روھ ۋە ئېتىقادنى ئۇنتۇپ قالمىدى. ئۇ دەل مۇشۇ خىل روھىي ئېتىقادنىڭ تۈرتكىسىدە قولىغا قەلەم ئالدى. ئۇ ئۆزىنىلا ئەمەس، ئۆز ئەتراپىدىكى كىشىلەرنى توغرا يولغا باشلاشنى ئۆزىنىڭ مۇقەددەس بۇرچى دەپ قارىدى. زامانىمىزدا خىلمۇخىل ئىدىيە، خىلمۇخىل كۆز قاراشنىڭ تەسىرىگە ئۇچراۋاتقان ياشلارنى توغرا بىر يولغا باشلاش بىر ئادەمنىڭلا قولىدىن كېلىدىغان ئىش ئەمەس. شۇنداقتىمۇ بىلىمخۇمار قىلالىغىنىچە قىلدى. كۈچى يەتكىنىچە تىرىشتى. دەرۋەقە، ئۇنىڭ ئۆتكۈر يازمىلىرى نۇرغۇن ياشلارنىڭ ئۆزى ھەققىدە، ئۆزىنىڭ ھايات يولى ھەققىدە ئەستايىدىل قارار چىقىرىشىغا سەۋەب بولدى. ئىككىنچى، تەخىرسىزلىك. تەرەققىيات تەخىرسىز، بىزدىكى زىددىيەت ۋە مەسىلىلەر تېخىمۇ تەخىرسىز. بىلىمخۇمار دەل مۇشۇ بىزدىكى تەخىرسىز سوئال، تەخىرسىز مەسىلىلەرگە تەخىرسىزلىك بىلەن جاۋاب بەرگەن كىشىدۇر. ئۇنىڭدىن ئاشكارا ۋە ئايرىم سوئال سورىغانلار بولسۇن ۋە ياكى ئۆز ھېس قىلغان ھەم جاۋاب بېرىشىم كېرەك دەپ قارىغان مەسىلىلەردە بولسۇن، ئۇ كېچىكتۈرۈشنى خالىمىدى. بەزىدە شۇ سائەتتە، شۇ كۈندە، شۇ ھەپتىنىڭ ئىچىدە جاۋاب بەردى. ئۈچىنچى، بىلىمگە تەشنالىق. بىلىمخۇمار دېگەن نامنىڭ ئۆزىدىنلا بىر بىلىمگە ئىنتىلگۈچىنىڭ سىماسىنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈش تەس ئەمەس. ئۇ ئۆزى ئوقۇدى، تىرىشتى، ئۆز غايىسىنى ئەمەلگە ئاشۇردى. لېكىن ئۇ ئۆزىگە ئوخشاش ئاشۇ بىلىمگە تەشنا قەلبلەرنى ئۇنتۇپ قالمىدى. ئەسلى ئۇ ئۆز خىزمىتىنىڭ ھۆددىسىدىن چىقسىلا تامامەن بولاتتى. ئۇنىڭ ھازىرقى خىزمەت ئورنى ۋە مەرتىۋىسىدىن ئېلىپ ئېيتقاندا، ئۇنىڭغا يېتەرلىك شان-شەرەپ، مەرتىۋە ئاتا قىلىپ بولغان. بەلكىم يەنە ئىنسانىيەت ئۈچۈن تېخىمۇ چوڭ نەتىجىلەرنى مەيدانغا كەلتۈرۈۋېتەتتى. ئەمما ئۇ يەنە بىر نەرسىنى ئۇنتۇپ قالمىدى. يەنى ئۆز خەلقىنى، ئۆز ئەۋلادىنى. مەيلى باشقىلار نېمە دەپ ئويلىسۇن، ئۇ بۇنى ئۆزىنىڭ يەنە بىر ۋەزىپىسى دەپ قارىدى. بۇ يەردە تىلغا ئېلىشقا تېگىشلىك يەنە بىر تەرەپ شۇكى، ئۇ ئۆزىگە تېلېفون قىلغان، خەت يېزىپ سوئال سورىغان ھەر بىرەيلەننى جاۋابسىز قويمىدى. مەيلى قىسقا بولسۇن، ئۇزۇن بولسۇن، ئۇلارغا جاۋاب بەردى. بەلكىم ھازىرغىچە ئۇنىڭدىن يول كۆرسىتىشنى تەلەپ قىلغان ۋە ئۇ يول كۆرسەتكەن ياش بىلىم تەشنالىرىمىزنىڭ سانى بولماسلىقى مۇمكىن. تۆتىنچى، كەمتەرلىك. كىشىنىڭ بىلىمى ئاشقانسېرى شۇنچە كەمتەر بولسا كېرەك. بىلىمخۇمار ھەر بىر ئىشىدا، گەپ-سۆزىدە كىبىر، تەمەننادىن يىراق تۇردى. سىز مەيلى دېھقان بولۇڭ، چوڭ ياكى كىچىك بولۇڭ، ئۇنىڭغا قورقماي جاۋاب قايتۇرسىڭىز، ئۇنى تەنقىدلىسىڭىز بولىدۇ. ئۇ سىزدىن ھېچقاچان رەنجىمەيدۇ. ئۇكام، پىكىر بەرگىنىڭىزگە رەھمەت. كېيىنكى يازمامدا مەن بۇ نۇقتىغا دىققەت قىلاي. ئۇكام، سىز سورىغان مەسىلىگە ھازىرچە جاۋاب بېرىشكە ئاجىزمەن. كېيىنكى ئىزدىنىشىمگە جاۋاب تېپىشقا تىرىشىمەن. مۇنبەردە نۇرغۇن ئاپتور ئەسەرنى يېزىپ قويۇپ، ئىنكاسلارغا جاۋاب بېرىشتىن، ئايىغى يوق مۇنازىرىلەرگە ئارىلىشىپ قېلىشتىن ئۆزىنى قاچۇرىدۇ. ئەمما بىلىمخۇمار ئۇنداق قىلمىدى. ئۇ، بۇنداق قىلسام يۈزۈم چۈشۈپ كېتەرمۇ، ئورنۇم تۆۋەنلەپ قالارمۇ دەپ ئەنسىرىمىدى. بۇ قانداق روھ؟ مېنىڭچە، بۇ دەل ئۇنىڭغا ئۆگىنىش ۋە ئىزدىنىش جەريانى سىڭدۈرگەن روھ. بەشىنچى، مەسئۇلىيەتچانلىق. گەپنى قىلىش ئاسان، ئەمما ئۇنىڭغا مەسئۇل بولۇش تەس. ھەر بىر ئادەمنىڭ تەقدىرى مىللەتنىڭ تەقدىرى بىلەن چەمبەرچاس باغلانغان. مىللەت گۈللەنمىسە، سىز بىزنىڭ ياخشى ياشىيالىشىمىز مۇمكىن ئەمەس، دەيدۇ ئۇ ئۆز يازمىسىدا. بۇ قانداق مەسئۇلىيەت؟ بۇ دەل بىر زىيالىيدا بولۇشقا تېگىشلىك مەسئۇلىيەت. بىر يازغۇچىدا بولۇشقا تېگىشلىك مەسئۇلىيەت. ئارزۇ ئىقتىدارغا تەڭ ئەمەس. چوڭ ئىشلارغا يۈرۈش قىلىشنى ئۆزىڭىز قىلالايدىغان كىچىك ئىشتىن باشلاڭ. بىلىمخۇمار ئۆزى دېگەندەك، ئۇ بىز ئۈچۈن ئالدى بىلەن ئاقىلانە ئىشنى قىلدى. ئۇ ئۆزى تەۋسىيە قىلغاننى ئۆزى ئورۇنداپ ماڭدى ھەم بىزنىمۇ شۇنداق قىلىشقا ئۈندىدى. ئالتىنچى، ئۈزلۈكسىزلىك. ئىجادىيەتتە ئۈزلۈكسىزلىكنى ساقلىماق تولىمۇ تەس. بولۇپمۇ تور ئىجادىيىتىدە تېخىمۇ شۇنداق. بەزىدە سىزگە چۈشكەن بىر قىسىم ئىنكاسلارغا قاراپ، شۇنچىلىك رايىڭىز قايتىدۇكى، ھاياتتىنمۇ بىزار بولىسىز. ئەگەر سىزگە ھېچكىم ئىنكاس يازمىسا ياكى ھېچكىم پەرۋا قىلمىسىچۇ؟ بۇ تېخىمۇ ئازابلىق. كىممۇ ئۆز ئەمگىكىنىڭ قەدىرسىز قېلىشىنى خالايدۇ؟ لېكىن بىلىمخۇمار ھەرقانداق ئەھۋالدا يېزىشنى داۋاملاشتۇردى. ھەر بىر كۈن، ئاي، يىل ئۇنىڭغا قانداق سوۋغا ئېلىپ كېلىشىدىن قەتئىينەزەر، قانچە ئالدىراش بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئۆز كىتابخانلىرىنى نائۈمىد قويمىدى. ئۇنىڭ ئىش ئورنى ۋە خىزمەت سىجىللىقىدىن ئېلىپ ئېيتقاندا، خىزمەتتىن سىرت مۇشۇنداق بىر ئىجادىي ئەمگەك بىلەن شۇغۇللىنىش ھەقىقەتەن ئاسان ئەمەس. ئەمەلىيەتتە بۇ پەقەت بىلىمخۇمارنىڭ كېيىن تەرەققىي قىلغان تور بەتلەردىكى يېزىقچىلىق ئۇچۇرى. ئۇنىڭ يېزىقچىلىق ئىجادىيىتى تۇنجى ئەۋلاد ئۇيغۇر تور بەتلىرى قۇرۇلغاندىلا باشلانغان. يەتتىنچى، ئانا تىلنىڭ پاساھىتى. بىلىمخۇمارنىڭ يەنە بىر ئۇلۇغ تۆھپىسى شۇ بولدىكى، ئۇ دۇنياۋى ئىلغار سەۋىيەدىكى پەن تەتقىقات ئورنىدا ئىشلەۋاتقان بىر ئالىم بولۇش سۈپىتى بىلەن دۇنيا يېڭىلىقلىرى، مەدەنىيەت، دىن، ئىلىم-پەنگە ئائىت نادىر ئەسەرلەرنى ئۆز مىللىتىگە ئۆز ئانا تىلىدا پاساھەتلىك ۋە چۈشىنىشلىك يەتكۈزۈپ بەرگەنلىكىدۇر. بۇ يەردە ئۇ بىر يازغۇچى ھەم تەرجىمان بولدى. ئۇ ئۇيغۇر تىلىنىڭمۇ ھەرقانداق ساھە ۋە ھەرقانداق كاتېگورىيەدىكى ئىستېمالنىڭ ھۆددىسىدىن تولۇق چىقالايدىغانلىقىنى ئىسپاتلاپ بەردى. ئۇ بۇ جەرياندا قانداق قىلغاندا نادىر ئەسەرلەرنى تېخىمۇ چۈشىنىشلىك، تېخىمۇ ئاممىباب ئۇسۇلدا ئۆز خەلقىگە يەتكۈزۈپ بېرىش يولىدا كۆپ ئىزدەندى. بىر قىسىم ئابستراكت ۋە پەن-تېخنىكىغا ئائىت سۆز-ئىبارىلەرنى ئۆزى ئەڭ ئاددىي ۋە چۈشىنىشلىك ئۇسۇلدا ياساپ ۋە قوللىنىپ، تىلىمىزنى تېخىمۇ بېيىتتى. ئۇنىڭ ئەنە شۇنداق ئۇسۇلدا ئىنگلىز تىلىدىن ئۇيغۇر تىلىغا ئۆزلەشتۈرگەن ھېكمەتلىك سۆز-ئىبارىلىرى ساناقسىز بولسا كېرەك. مانا بۇلار مېنىڭ بىلىمخۇمار ئەسەرلىرىنى ئوقۇغاندىن كېيىنكى ماڭا تەسىر قىلغان تەرەپلەر. ماقالەمدە مەن ئۇنىڭ ئۆز ئىسمىنى ئاتىماي، ماڭا ۋە كىتابخانلىرىمىزغا تونۇشلۇق بولغان تەخەللۇسىنى ئىشلەتتىم. بۇنداق بولغاندا مەن ئويلىغانلىرىمنى تېخىمۇ راۋان ۋە كەڭ كۇشادە ئوتتۇرىغا قويالايدىكەنمەن. ئەلۋەتتە، مەن كەسپىي ئوبزورچى ئەمەس، بەلكى مېنىڭ تۆۋەن سەۋىيەدىكى باھالىرىم ئۇنىڭ يازغان ئەسەرلىرىگە نىسبەتەن تولىمۇ يۈزەكى ۋە ئاددىي بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئەمما مەن ئۇنىڭ ئەسەرلىرىگە مۇشۇنداق باھالارنىڭ يېزىلىشىنى تولىمۇ تەخىرسىز دەپ قارىدىم. ئۇ ھازىر مەن ۋە ماڭا ئوخشاش بىلىمگە تەشنا ياشلارنىڭ ئاللىبۇرۇن ئەڭ يېقىن دوستى ۋە ئۇستازىغا ئايلىنىپ بولدى. شۇنداق ئىكەن، ئۇنىڭ يازغان ماقالىلىرى ۋە ئەسەرلىرى ھەققىدە ئوبزور، تەتقىقات ماقالىلىرىنىڭ يېزىلىشى تولىمۇ زۆرۈر. بىلىمخۇمار كىتابىنىڭ نەشر قىلىنىشى كىتابخانلارنىڭ ئۇنىڭ ئەسەرلىرىنى مۇئەييەنلەشتۈرگەنلىكىنىڭ يەنە بىر پاكىتى. ئۇ ئۆز خەلقىنى ئۇنتۇپ قالمىغان ئىكەن، خەلقىمۇ ئۇنى ئۇنتۇپ قالمايدۇ. شۇ مۇناسىۋەت بىلەن ئۇنىڭ بىزگە يېتىپ كەلگەن ۋە يېتىپ كېلىش ئالدىدا تۇرغان ئاشۇ ئەسەرلىرى ئۈچۈن ئۇنى چىن قەلبىمدىن قۇتلۇقلايمەن. ھەم ئۇنىڭ ئەسەرلىرىنىڭ كەڭ كىتابخانلىرىمىزغا يېڭىچە تەسىر، يېڭىچە روھ تەقدىم ئېتىدىغانلىقىغا ئىشىنىمەن. 2016-يىل 2-ئاينىڭ 20-كۈنى. مەنبە: دوكتور ئەركىن سىدىقنىڭ «بالىڭىزغا توغرا كۆيۈڭ» ناملىق كىتابىدىن ئېلىندى.